نوريكم مبادرة تصير كل عام في مدينة أميان اللي هي في شمال فرنسا. والمبادرة هذه اسمها La rue est à Amiens، معناها الشارع نتاع أميان، وهذه l'édition 45. هيا نشوفوها. معنا جاجا من الجزائر، دي جي من تركيا. قالك في شفتي؟ Magnifique, franchement. يقطع القلب comme on dit chez nous. Moi, je parle pas arabe, mais j'ai franchement adoré. Ils sont formidables, ils sont tellement doués. معنا آية من تونس اللي شاركت في المبادرة هذه قبل. Ouais, effectivement. ك bénévole، تنجم تحكي لنا على l'expérience نتاعك؟ En tant que bénévole, c'est intéressant خاطر عندك accès direct مع les compagnies، معناها اللي يجيو من فرنسا الكل ولا يجيو حتى من سويسرا ولا بلجيكا. Et انا l'objectif, c'est que je l'accueille في بلاد، enfin ville ما يعرفوش forcément، نوريهم وين ils peuvent s'installer etc. Événement يجي مرة في العام، جايين معناها من برشا بلدان يجي يعملوا spectacle qui dure 30 une heure. Il est ouvert à grand public، معناها de petits enfants, moyen âge et personnes âgées، حتى aux personnes à mobilité réduite. En tant que festivalière cette année, juste جيت je profite، donc حاجة باهية ناخذ stylo ونشوف en fait avec la carte نتاع Amiens، نشوف شنو الحاجات qui m'intéressent par rapport aux horaires etc. حاجة زادة intéressante, c'est que في ال parc عندك des animations صغار وكل شيء، وعندك وين عندك restauration وين تنجم تشرب قهوة etc. Et je trouve ça convivial خاطر vraiment في الليل عندك lumière, animation محلاها، شوية موسيقى، شوية عباد يشرحوا وكل شيء. Je trouve que tellement c'est convivial que تنجم تجيب عائلتك الكل و tu profites de tout le week-end. Voilà. Tu m'écoutes jamais, Sandrine. Toi non plus, tu Allez, m'écoutes c'est pas, quoi, j'étais en train de te parler de bled. Bonne nuit, Oh, tu bonne nuit, m'énerves, voilà, on peut jamais voilà, parler avec bonne toi. En fait, nuit. t'es pas du Moi, tout je vais concentré sur ce que je dormir, te dis. hop là, Ouais, allez. moi aussi, tiens, bonne nuit, j'en ai marre. Allez, ciao. Au début, j'ai dit spectacle, après, c'est pas. Ah, il y a un mec qui vient de là-bas. Mais oui. Moi, c'est une journée normale à Wazem, quoi. Moi, je vois ça tous les jours à Wazem. مش ظاهرة، مهندس الصوت هاكا الغازي من تالي، مش عليه يبيع في حاجة تتكل كريتة، أما هو مهندس صوت. البارح c'était magnifique. Trop des spectacles un peu partout, la cathédrale. ما تفهمش واش معناتها، mais c'est des spectacles originaux. Ça fait 2 ans qu'ils n'ont pas fait ça. هاد العام c'est trop bien. الكلب قاعد يستمتع. البلاصة هذه اسمها Place Gambetta. في كل مدينة في فرنسا فما بلاصة اسمها Place Gambetta، يعملوا فيها هكا حاجات يتلموا فيها العباد. صح ولا؟ شوفوا قديش معبية المدينة، عمري ما ريتها هكا طول حياتي. هذيك ال gare، هذا الشارع الرئيسي، ياسر ياسر معبية، tellement ما تنجمش تشوف. فما ناس طلعوا فوق l'arrêt متاع الكار، هي ممنوعة بالطبيعة. الكارتة نتاعك، تشوف وين تحب تمشي في المدينة، تمشي البلاصة هذيك، تتفرج على اللي تحب عليه. وهذيك هي الغاية والفكرة وراها هذيك، وهذيك علاش اسمها la rue est à Amiens، معناتها الشارع نتاع المدينة هذه اللي هي Amiens. برشا عباد من شمال فرنسا يجيو بالذمه باش يتفرجوا على les spectacles هذوما اللي هما في الشارع. هذيك علاش عاملينها week-end، 3 ايام، الجمعه، السبت ولا حد. وكما قالت صاحبتنا جليلة من الجزائر، مش كل شيء طيارة ومش كل شيء مفهوم، هذاك هو الفن العصري ولا المعاصر، وعادي يعني. ان شاء الله تكون عجبتكم الفيديو هذا، juste مثال صغير من المبادرات اللي يصيروا في الشارع ولا في فرنسا، اللي هما بلاش. هذه بلاش، فما البفلوس بالطبيعة مثل كيما في أي بلاد. ولا حبيت نعمل لكم فيديو قصيرة خفيفة نوريكم الأجواء هوني. والحاجة الباهية والمزيانة اللي في تونس عندنا برشا حاجات هكا، ما نعرفش على البلدان العربية الأخرى كيفاش، أما في تونس عندنا برشا حاجات هكا كيما JCC و Carthage Danse والكل، أما متخصصين في حاجة معينة. هذا فما كل شيء، عندك théâtre، عندك danse، عندك des spectacles نتاع موتورات، عندك كل شيء في نفس الوقت. انا توا وصلت، c'est bon. ان شاء الله تكون عجبتكم الفيديو، بارتاجيوها مع اصحابكم. Bisous.